أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. مدد غارو خاص بند اللہ تعالی عام مہربان والا و خاص رحمتن والدے. الحمد للہ رب العالمین. طول صفتنا دا خدای تو خاص اللہ لرزی. رب العالمین چپالنا کہ ان کے دا طول عالم دے. الرحمن الرحیم عام مہربان والا و خاص رحمتن والدے. مالک یوم الدین اختیار مند روز جزا دے. ایاک نعبد و ایاک نستعین خاص تعالی بندگی کوم او خاص تانا مدد غاڑم. اهدنا الصراط المستقیم کلکی من لرا پسید لار باندے. صراط الذین انعمت علیہم لار دائے کسانو چھ خاص انعام کرے تا باغی باندے. غیر المغضوب علیہم ولا الضالین ناغ کسان چھ ندیا کسان چھ غضب کرے شدے باغی باندے و ندی بیلارے. آمین. بسم اللہ الرحمن الرحیم. الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین. دا پورا کتاب دے لا ریب فیہ نشتہ شک پدی کتاب کے. ھدی للمتقین پورا لار خود ان کے دے متقیان ہوتا. الذین یؤمنون بالغیب حاغدی متقیان چی مان لری پاپٹو خبرو شراغلی دا اللہ دا طرفنا. ویقیمون الصلاة او پابندی کئی دمانزو. وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ او بعضی دا غمالنا چی ورکڑی منگ دیتا خرچ کئی دا اللہ بلار کے. وَالَّذِينَ يُؤْمِنُونَ بِمَا أُنزِلَ إِلَيْكَ او متقیانا خلق دی چیمان لری بھاغیش نازل کرشو دیتا تا. وما انزل من قبلک او پائش نازل کرشی استان مخیم. وبالآخرت هم یوقنون او باخرت بانے ہم دی یقین لریم. اولئک علی ھدی من ربہم دغ صفتن والا کلک دی بہدایت بانے شدید رب دا طرف ندیم. وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ او دا صفتن والا دی بچکدن کری دا اللہ دا عذابنا. ان الذین کفروا یقیننا کسان چی کفر کرے دے عنادن. سواء علیہم برابر حال دے دیم. انذرتهم ام لم تنذرهم یرا ورکول استادی لرا او یرا نور کول استادی لرا. لا یؤمنون ایمان روڑی دین. ختم اللہ علی قلوبهم وعلی سمعهم مہر لگول دے اللہ تعالی ددی پزرونو او ددی پغوگونو ماندے. وعلى أبصارهم غشاوة
اور دری بستر گبانے خاص قسم پر دیدی وَلَهُمْ عَذَابٌ عَظِيمٌ اور دری دپارا عذاب دے لوی شان والا وَمِنَ النَّاسِ مَن يَقُولُ او بعضی دخل کنا سگدی شوائی آمنا باللہ وبالیوم الآخر ایمان راوڑے منگا پا اللہ و پرز رستنے وما هم بمؤمنین او حال دارے ندی مومنان یخادعون اللہ والذین آمنون تگی گئی دید اللہ تعالی سراؤ دی ایمان والو سرام وما یخدعون الا انفسهم اور تگی نشی کولے دی مگر دخپل رضانون سرام وما یشعرون او دی پوین لریم فی قلوبهم مرض ددی پلنوں کی او خاص قسم بیماری رام فزادهم اللہ مرضا نزیاتی کی اللہ تعالی بیماری ددیم وَلَهُمْ عَذَابٌ عَلِيمٌ او خاص دی در عذاب دردور کون کے بما كانوا یکذبون پسبب دری شامیش دروائی وَإِذَا قِيلَ لَهُمْ لَا تُفْسِدُوا فِي الْأَرْضِ او کم وخشی ویلیشی تاروانے مکوئے بزمکگے قالوا انما نحن مصلحون دیوئی یقینا منگا اصلاح کون کیوں الا انہم هم المفسدون ولكن لا يشعرون خبر سے یقینا خاص دی فساد کون کی لیکن دی نپوئی وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسِ او کم وقت چوئے شدید ایمان راوڑے لکچ ایمان راوڑے پورا خلقو قَالُوا وَنُؤْمِنُ كَمَا آمَنَ الصُّفَهَاءُ دیوائی ایمان راوڑوں گا لکچ ایمان راوڑے قمقل خلقو الا انہم هم الصفہاء ولكن لا يعلمون خبر سے یقینا خاص دی قمقلی لیکن دی پوین لریم وَإِذَا لَقُوا الَّذِينَ آمَنُوا قَالُوا آمَنَّا او کلچری مخامخشی مومنان سراوائی منگ ایمان راوڑے وَإِذَا خَلَوْا إِلَى شَيَاطِينِهِمْ او کلچ لارشی جداشی اخبلو سرکشانو سرام قَالُوا إِنَّا مَعَكُمْ دیوئی یقیناً مستاس مرگریوم انما نحن مستہزئون یقیناً منگا ٹوقی کون کیوم اللہ یستہزئ بہم اللہ تعالیٰ بٹوکیو کی بری بورے وَيَمُدُّهُمْ فِي طُغْيَانِهِمْ يَعْمَهُونَ امہلت ورکی دی اور زیادے ورکی دی لرا پسر کشے دری کے پدا سحال کے جدی بگڑ وڑوی اولئک الذین اشتروا الضلالة بالہدى دا خلق دی اغسطر دی گمراہی پہ ہدایت بانے فما ربحت تجارتهم نیس گٹو نکڑا دی سوداگی رہے وما كانوا مہتدین اور ندی دی ہدایت مندن کی مثلهم كمثل الذي استوقد نارا حال دے خلقو پشاند حال داغ چارے چبل کڑے دے اور فلما اضاءت ما حوله نار کلا چرو خان کدے اور چاپی رزیدہ
ذهب الله بنورهم بوزی اللہ تعالی رنا داغیم وتركهم في ظلمات لا يبصرون او پریدی دی لرا پڑی روتیارو کی شدی حسنینی صم دی کانری بکمن چارا گاندی عمیون اڑاندی فهم لا يرجعون دین نو آپس کی حق طرف تا او کصیب من السماء یا حال دی پشانت دغٹ باران دے اسمان دا طرفنا فیہ ظلمات ورعد وبرق چپائی کی اڑیر تیریم او گڑگوڑی او برخناوی یجعلون صابعهم فی آذانہم ورقیدی کو تخبلے پغگنو اخبلو کے من الصواعق دوجد سخت آوازننا حذر الموت دوجد یرید مرگنا واللہ محیط بالکافرین او خاص اللہ دے راگر ان کے کافران لرا یکاد البرق یخطف ابصارهم نزدی دابرخنا چو تختی نظرون دائیم کلما اضاء لهم مشوا فیم ہر کلا چرو خان کی دی لیولا روان شدی بائے کے وَإِذَا أَظْلَمَ عَلَيْهِمْ قَامُوا او کلچی تیار کی پدی ندی سارشی وَلَوْ شَاءَ اللَّهُ لَذَهَبَ بِسَمْعِهِمْ وَأَبْصَارِهِمْ اکو غفتے اللہ تعالی خام خواب و طلب وید دی غگنا و دی استرگی ان اللہ علی کل شیء قدیر یقینا اللہ تعالی پارسی بانے قدرت لرن کرے یا ایوہ الناس اعبدوا ربکم اے خلقو بندگی خاص گئے اخبر رب لرام الذی خلقکم ہاں رب دے استاسو چتاسی پیدا کریے والذین من قبلکم پیدا کریا کسان چستاسو نمخیوم لعلکم تتقون دید پارا چتاسو بچے رضابنا الذی جعل لکم الارض فراشا ہاں رب دے جوڑکڑے استاس دپار ازمکا غوڑے دلیم والسماء بناء او اسمان چت وانزل من السماء ماء اور آورولی دی اسمان دا طرف ناوبو فاخرج به من الثمرات نور استلی دی باعثرا قسما قسم غلی میں رزقا لکم دا پار دا فید استاسوم فلا تجعلوا للہ اندادا نم گنے اللہ تعالی لر شریکان وانتم تعلمون و حال دارے تاسو پوئے لرے وَإِن كُنتم فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَى عَبْدِنَا او کہے تاسو پشکی داغنا چنازل کرے منگا پا بندخبل فاتو بسورت من مثلہم دروڑے تاسو یو سورت پشانت دی قرآن وادعو شہداءکم من دون اللہ ارو بلے مددگاران مخبل یا گواہی کون کی ساسو اللہ نہ سوا ان کنتم صادقین کتاسو رشتنیے فَإِن لَّمْ تَفْعَلُوا كَوْنَكَ تَاسُدَاكَارُ وَلَن تَفْعَلُوا أَيْشَرِهِنْ نَشَيْكَ وَلَيْمْ فَاتَّقُوا النَّارَ الَّتِي وَقُودُهَا النَّاسُ وَالْحِجَارَةُ یرو کے دائے اورنا چھ خشاک دائی دی خلق و گٹیم وعدت للکافرین تیار کرے شرے دا پار عذاب دا کافرانوں
وبشر الذین آمنوا وعملوا الصالحات اور زیر ورکا کسان تا ایمان راوڑے اور عملون کڑی موافق دا وحی سرام ان لهم جنات تجری من تحتها الانہار یقیناً ددید پار بئی جنتنا بیگی لاند داغین اولیم کلما رزقوا منها من ثمرۃ الرزق ہر وقت ورکڑی شدی تدائنا سمیواد پار دا خوراک قالوا هذا الذي رزقنا من قبل دی بئی دا غشے دے شراکڑی شو منتا مخید دینا وَأْتُوا بِهِ مُتَشَابِهًا اروڑ لکی بدی تدا رزق دا جنت دیو بالبشان وَلَهُمْ فِيهَا أَزْوَاجٌ مُطَهَّرًا اور دید پارا دی جنتنوں کی وابی بیانی پاک ساتھ لشویم وَهُمْ فِيهَا خَالِدُونَ اور دیوہ پائے کے ہمیشویم ان اللہ لا یستحی ان یضرب مثلا ما بعوضة فما فوقها یقیناً اللہ تعالی حیان کی دینا کہ بیان کی یوم مثال دماشی یا زیاد دماشینا فاما الذین آمنوا نا خلق چیمان راوڑے فیعلمون انہ الحق من ربهم ای پوئے لری شدا مثال برابر دے ددی ضرب دا طرف نہ دے واما الذین کفروا ورچ کافران دیم فیقولون ماذا اراد اللہ بہذا مثلا نائی وی سشی غفدل اللہ تعالیٰ پدی مثال سرام یضل بھی کثیرام گمراہ کی اللہ پدی سرڈیر لرام وَيَهْدِي بِهِ كَثِيرًا ہدایت ورکی بدی سرڑے روتا وَمَا يُضِلُّ بِهِ إِلَّا الْفَاسِقِينَ ان گمراہ کی بدی سرام مگر آکسان چی وطلید اللہ دتعادنا الَّذِينَ يَنقُضُونَ عَهْدَ اللَّهِ اغدی فاسقان چی ماتی لوز اللہ من بعد میثاقی رسول مضبوط والدائنا ويقطعون ما امر الله به ان يوصل اور پریکی دہائے چی حکم کرے اللہ تعالی دائی پیوزے والی ويفسدون في الارض اور فساد کی دی بزمگا کی اولئک هم الخاسرون دغ صفتن والا ہم دی پورا تاوانیان دی کیف تکفرون باللہ سرنگی تاسو کفر کوئے دا اللہ سرنگی کفر کوئے تاسو پا اللہ وکنتم امواتا او حال دارش تاسو نشتوئے فاحیاکم نجوندی کرے تاسو ثم یمیتکم بیاب مڑکی تاسو ثم یحییکم بیاب جوندی کئی تاسو ثم الیہ ترجعون بیاب خاص اللہ تاو گرزولی شیطاسو هو الذی خلق لکم ما فی الارض جميعا خاص اللہ ذات دے پیدا کری استاسو فیدی دپارا آسی زنا چزمکا کری ٹول ثم استوائی للسمان بیا برابر قصد کو اللہ آسمان تا فسواہن سبع سماوات نو برابر جو کراغی لراو آسماننا وہو بکل شئین علیم اور اللہ تعالیٰ پاسی بنے پوئے لریم وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خَلِيفَةً حکم محشی ویل سارب ملائکو تا یقیناً زجوڑوں پزمکہ کی احکام چلون کے قالوا اتجعل فیہا من یفسد فیہا ویل ملائکو آئے جوڑے تپائے کے آسوک چروانی بکی پزمکہ کی ویسفک الدماء تو یہی بوینے پناہ قصران
ونحن نسبح بحمدک امگا خو پاکی وایو سرد استائن استانا ونقدس لک او تعظیم کو استاد ذات قال انی اعلم ما لا تعلمون ویل اللہ تعالی یقیناً زپویم پائے ستاسو پہ نہ پوئی گئے وعلم آدم الاسماء کلہا اور تعلیم ورک اللہ آدم علیہ السلام تدنمونو ٹولو ثم عرضهم على الملائکہ بیعروان ذکر اللہ ملائکتا فقال انبئونی باسماء هؤلاء ویل اللہ تعالی خبر را کے ماتا پنمونو ذری سیزنو ان کنتم صادقین کتاسو ٹک خبر کوئے قالوا سبحانك لا علم لنا الا ما علمتنا دیوئی پاکی دا تعالی را دار قسم شریکنا نشتہ سلم لرا ما سوا دائن شتا منتخوض نکڑی را انکا انت العلیم الحکیم یقیناً تا پارس پویا و حکمتن علیم قال یا آدم انبئهم باسمائهم ویل اللہ آدم خبر ورکدیل را پنمون درائی سیزنو فلما انباهم باسمائهم نارکلا چھ خبر ورکدیل را پنمون داغین قال علم اقل لکم ویل اللہ تعالی ما تاستن ویلی انی اعلم غیب السماوات والارض یقیناً زپوئیگم پپٹو سیزنو خبرو داسمانو دزمکو وعلم ما تبدون وما کنتم تکتمون اپوئیگم پائے چتاسو سخکار کوئے و حاش ستاسو پٹ ساتے وَإِذْ قُلْنَا لِلْمَلَائِكَةِ اسْجُدُوا لِآدَمَ او کلچو علم گا ملائکو تام سجدت سلام او کہ آدم علیہ السلام تام فسجدوا الا ابلیس ندی دا سجدہ اکڑام سوار ابلیس نام ابا واستکبر انکارو کو آغد سجدین او زانل وے اگڑو وکان من الکافرین او شو یا ودید کافراننا وقلنا یا آدم اسکن انت وزوجک الجنہ او علم گا آدم وسط بی بستاب جنت کی وکلا منها رغدا حیث شئتما او خوراک وید دی جنت نا پریوانا چکم زی خوخیستاسو ولا تقربا هذه الشجرة ونیز دیمو زید ونتا فتکونا من الظالمین کنیشے بتاسو دو ظلم والونا فازلہم الشیطان عنہا نوخ یولد دوال شیطان دو وجد آئیوننا فاخرجہما مما کانا فیم دویس لی دادوارا دا زین چدی پائی کیوں وقلنا اهبطوا بعضكم لبعض عدو او علمنا کشے بعض استاسو دبعض دشمنان ویم ولکم فی الارض مستقر استاسو دپارا پزمک کے وی زید و سیدو ومتاعن او فیدی اغسل دسیزننا الہین تر یوخ پوریم فتلقى آدم من ربه کلمات نیز دکڑ آدم علیہ السلام دخپل لبنا یسو کلیمیں فتاب علیہم نو مہربانی اکر اللہ تعالیٰ پاک باندی فقبل ولود توبیم انہو هو التواب الرحیم یقیناً اللہ تعالیٰ دیر توبہ قبل ان کے رحم کو ان کے مدے قلنا اهبطوا منها جميعا وَالْمُنْغَا كُسِّ تَاسُودَ دِينَ ٹول فَإِمَّا يَاتِيَنَّكُمْ مِنِّي هُدًى
نکراشی تاستا زمان طرفنا ہدایت کو ان کے فمن تبع ہدایا نشاش تابداری اکڑا زمان ہدایت فلا خوف علیہم ولا هم يحزنون نبی حسیرا پدی بانے و نبدی غمجن کی والذین کفروا وکذبوا بآیاتنا آغشاش انکارو کو بزرکی اور تکذیبوں کو پجباد آیتن زمون اولئک اصحاب النار دا کسان دی وروالا ہم فیہا خالدون دی بپائے اور کے ہمیشہیم یا بنی اسرائیل اذکروا نعمتی اللتی انعمت علیکم اے اولاد یعقوب علیہ السلام یاد کے نعمتنا زما آغاش ماکڑی بتا سبانے واوفو بیاہدی او پروالیو کے بلوزن زمان اوف بیاہدکم نظمم پروالیو کم دلوس بلتاو سران وی آیا فرحبون خاص زمانا تاسو یرکویم وآمنوا بما انزلتم اور ایمان دوڑے پائے شما نازل کرے مصدقا لما معکم تصدیق ان کی دائے کتابنو جتاو سرلیم ولا تکونوا اول کافر بیم امکی گئے تاسو اول کفر کن کی بدیم ولا تشتروا بآیاتی ثمنا قلیلا او ماخلے پا مقابل دایتن زما کی دنیا معمولی وَإِيَّايَ فَاتَّقُونَ خاص زمانا تاسو یرکوئے وَلَا تَلْبِسُوا الْحَقَّ بِالْبَاطِلِ امگڑ وڑکوئے حق پا خلقو پا سبب دباطل سرام وَتَكْتُمُوا الْحَقَّ وَمَپٹوئے حق لرا وَأَنْتُمْ تَعْلَمُونَ وحالدارے شتاسو پوئے لرائے وَأَقِيمُوا الصَّلَاةَ وَپابندی کوئے دمانزم وَآتُوا الزَّكَاةَ وَرْكَوْا الزَّكَاةَ وَارْكَعُوا مَعَ الرَّاكِعِينَ وَرُكُوعْ كَوْا سرد رکوع کنام أَتَأْمُرُونَ النَّاسَ بِالْبِرِّ آیا بیان کوئے تاسو خلق تازنے کئے وَتَنْسَوْنَ أَنفُسَكُمْ وَيَرَوَيَ تاسو خپل ځانونه وَأَنْتُمْ تَتْلُونَ الْكِتَابَ او حال دارے ستاسل لئے کتاب دا اللہ افلا تعقلون آئے تاسو دا عقل نکارنا لئے وَاسْتَعِينُوا بِالصَّبْرِ وَالصَّلَاةِ او مدد وارے واخلے اللہ پا سبب دا صبر کولو دا موس کولو وَإِنَّهَا لَكَبِيرَةٌ إِلَّا عَلَى الْخَاشِعِينَ او یقیناً دا کار خامخا گران نے مگر نہ دے گران پاشا عاجزی کی اللہ تعالی الذین یظنون انہم ملاقو ربہم خلق دی یقین کی چھ ملاقات کا ان کی ریدی دخپل رب سرام وانہم الیہ راجعون و یقیناً دی اللہ تعالی تور گردید ان کی دی یا بنی اسرائیل اذکروا نعمتی اللتی انعمت علیکم اے اولاد یعقوب علیہ السلام یاد کے نعمتون زما حواشم آکڑی بتاسو وانی فضلتکم علی العالمین او داش ما تاسو لرا غروالے درکڑو پخلقو دا زمان استاسو واتقوا يوما لا تجزي نفس عن نفس شيئا او یرو کے دا عذاب دا غیر وزنا نبشی بچ کولے نبشی دفع کولے نفس دبل نفس نائز شیم ولا يقبل منها شفاعت نبشی قبل دے ددائیں نفس نا سفارش کول ولا يؤخذ منها عدل انبشی آست کے دے داغنا سبدلا سفیدیا ولا هم ينصرون نوادی سراس مدد کے دیشیم
وَإِذْ نَجَّيْنَاكُمْ مِنْ آلِ فِرْعَوْنَ او کلچی بچکڑے منگا تاسود فرعونیاننا یسومونکم سوء العذاب رسولی تاستان اکار عذابنا یذبحون ابناکم علالو البیزامن ساسوم ویستحیون نساکم وبحاکولی زنان استاسوم وفی ذالکم بلاء من ربکم عظیم او پدی کار کے امتحانو یا انعامو استاسو درب طرف نلویم وَإِذْ فَرَقْنَا بِكُمُ الْبَحْرَ او کلچو چومنگا استاسو دوجن دریاب فَأَنْجَيْنَاكُمْ نبشکڑے منگا تاسو دغرقیدلنا وَأَغْرَقْنَا آلَ فِرْعَوْنَ وغرقڑ منگا فرعونیان وَأَنْتُمْ تَنْظُرُونَ وحال داریش تاسو قتل وَإِذْ وَعَدْنَا مُوسَى 40 لَيْلًا او کلچی وعد اکرم موسیٰ علیہ السلام سرا دسلو اختشبو ثم اتخذتم العجل من بعد بیاونی و تاسوس خیب خدای سرا پستت لداغنا وانتم ظالمون حال داری تاسو ظلم کون کیے ثم عفونا عنکم من بعد ذالک بیا معافی حکم گستاسنا پستدے کارنا لعلکم تشکرون دید پارا شتاسو شکر کید اللہ دینام وَإِذْ آتَيْنَا مُوسَى الْكِتَابَ وَالْفُرْقَانَ او کلچی ورکڑوں گا موسیٰ علیہ السلام لکتاب تورات او جدائی را سن کے پمنز حق باطل کے لعلکم تہتدون دید پارا شتاسو ہدایت مومہم وَإِذْ قَالَ مُوسَى لِقَوْمِهِ يَا قَوْمِ وَكَمْ وَحْشِوَ الْمُوسَى علیہ السلام مخبل قوم تائے قوم زمان اِنَّكُمْ ظَلَمْتُمْ أَنفُسَكُمْ یقیناً تاس ظلم کرے پخبل زانونو بِاتِّخَاذِكُمُ الْعِجْلَ بَصَوْدَ نِوْلُ ساسو سخیل رب خدائم فَتُوبُوا إِلَىٰ بَعَرِكُمْ نو توبہ باس اغزات تچ پیدا کری تاسو بیل بیل فقتلوا انفسکم نو قتل کے اخبر دانونا ذالکم خیر لکم عند بارکم دا کار ساوز دا پارا دیر فید من پنیز اغزات چی تاسو پیدا کری بیل بیل فتاب علیکم نو اللہ خاص مہربانی انکر بتاسو انہو هو التواب الرحیم یقینا اللہ دیر توبہ قبل ان کے رحم کو ان کے وَإِذْ قُلْتُمْ يَا مُوسَى لَن نُؤْمِنَ لَكَ او کلشو التاسو اے موسیٰ علیہ السلام چری منگا خبر نمنستا حتی نر اللہ جہرتا تردشوینو منگا اللہ لرخکارام فاخذتكم الصاعقة نونو تاصل لو تندر وانتم تنظرون وحال عيش تاسو قتل ثم بعثناكم من بعد موتكم بیارا جوان دکڑے منگا تاسو پس مرک تاسونا لعلكم تشکرون تید پارا شکر کے دینام داللہ وَظَلَّلْنَا عَلَيْكُمُ الْغَمَامِ اصور اکرم استاسو دپاسا نرے وریضم وَانزَلْنَا عَلَيْكُمُ الْمَنَّ وَالسَّلْوَامِ او پیدا کرم تاسو لرات رنجبین و مرزان کلو من طیبات ما رزقناکم ویلمنگا خورین دا پاک حاغینا چم تاسو لدر کریم وما ظلمونا ودیہ الظلم نو کڑیزم ولیکن کانو انفسهم یظلمون لیکن دی پخپل زانون وان ظلم کوم وَإِذْ قُلْنَا ادْخُلُوا هَٰذِهِ الْقَرْيَةَ او کلچو علمگا داخل شیدی کلیتا فَكُلُوا مِنْهَا حَيْثُ شِئْتُمْ رَغَدًا نخرے داغینا شکم زی خوخ استاسو پریوان خوراک
وادخلوا الباب سجدا اور داخل شے دروازے دے خارتا سرخ کتکون کی اللہ دا پارا وقولوا حتۃ نغفر لكم خطاياكم اوائے تاسو حتۃ کلمان نو بخنبکم تاستا دا گناون استاسو وسنزید المحسنین او خام خاص زیادہ بدلب اور کونگا خیستکار کن کتام فبدل الذین ظلموا قولا غیر الذی قیل لهم نو بدل کو ظالمان خلقو آئے غصہ وینا سوا داغ وینا ناشری طویل شوام فانزلنا للذین ظلموا رجزا من السماء نرولے گونگا پائے کسانوں چی ظلم اکڑو سخت عذاب داسمان دا طرفنا بما کانو یفسقون دا دیو جنا شدید اللہ دا حکم نوتل ویز استصفا موسیٰ لقومیں او کلچی او بو غفتی موسیٰ علیہ السلام دا پار دا قوم فل فقل نضرب بعصاک الحجر نویل منگا اوہا بام ساخ پر سرگٹا فانفجرت من حسنتا عشرت عینا نو بیدید آئے گٹنا دولس چنیم قد علم کلو ناس مشربهم یقیناً پی جند ہر ڈلے اخبر زیرس کلوم کلو واشربو من رزق اللہ ویلمگا خورے اسکے دا اللہ دا بخششنا ولا تعصوا في الارض مفسدين ومگر رہے پزمک کے فساد جوڑون کی وَإِذْ قُلْتُمْ يَا مُوسَىٰ وَكَلَّ چویل تاسو موسیٰ علیہ السلام لن نصبر علی طعام واحد اشرے صبر نکو منگا پیو قسم خوراک فادع لنا ربک ندعا غرام لرا دخبر ربنا یخرج لنا مما تنبت الارض چرو باسم لرائے قسمنا چزرغنی ازمکان من بقلها ترکارو دائنا وقصائها ودبادرنگو دائنا وفومها ودوگ دائنا وعدسها وددالو دائنا وبصلها ودپیازو دائنا قالا تستبدلون الذي هو ادنا اویل موسیٰ علیہ السلام آیتا سغوارے حق شیش معمولی رہے باللذی ہوا خیر پا بدل داسیس کی چڑیر فیدہ مندے احبتو مصران کسے و خارتا فإن لکم ما سالتم یقیناً تاسو لرا پر خار کی باغشی چی تاسو غوارے وضربت علیہم الذلت والمسکنان اور ٹاپکڑش پری بانے ذلت دخوی او غریبی دخکاران وباؤ بغضب من اللہ واختشدی بلوی غضب داللہ طرفنا ذالک بینہم کانوا یکفرون بآیات اللہ دادر وجنا شری کفر بکو پایتون داللہ ویقتلون النبیین بغیر الحق او وجلے پیغمبران بغیر صد جرم شرعینا ذالک بما عصوا دا پسوب دا شری نافرمانی کولا وکانو یعتدون او تیروتل کول دا اللہ دا حدودنا ان الذین آمنوا یقینا خلق چی ایمان راوڑے والذین ہادو آکسان چی یہودیان دی والنصارى والنصرانیان والصابین نور بیدین خلق من آمن باللہ والیوم الآخر چاچی ایمان راوڑے دے پا اللہ و پرد رستنے وعمل صالحا عمل کرے برابر دا وحی سرام فلهم اجرهم عند ربهم ندیل را ثواب دا عملون ددید بنی ضرب ددیم ولا خوف علیہم ولا هم يحزنون
او نبی حسیرا بدی باندے او نبدی غمجن کی وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَكُمْ او کم وحشواغسم گا مضبوط لوستاسو ورفعنا فوقكم الطور اپورتکم گا استاسو دا پاس طور غر خذوا ما آتیناکم بقوة ویلمنگا اونی سے حوائش درکڑے منگا تاسو تا بطاقت خپل وَاذْكُرُوا مَا فِيهِ آیا دوائے حوائش پری کتاب کریم لعلکم تتقون دید پارا چتا سمتقیان شے یا بشید عذاب دالانا ثم تولیتم من بعد ذالک بیا مخواڑو تاسو پست دی لوز غسلنا فلولا فضل اللہ علیکم نکنے فضل اللہ تعالی پتا سبانے و رحمتو و خاص رحمت دا لکنتم من الخاسرین خام خواہ بتاسو دپورت آوانیانونا وَلَقَدْ عَلِمْتُمُ الَّذِينَ اعْتَدَوْا مِنْكُمْ فِي السَّبْتِ اور یقیناً خبر یہ تاسو بحال دائے کسانو چید حدنا تیروتی و استاسنو پبارد خالی روز کی فقلنا لهم كونوا قردة خاسئين نویل منگدیتا شیطاسو شادوگان پدا سیال کی جزلیلان بیم فجعلناها نکالا لما بین یدیها وما خلفها نوگر ظلمونگا دا واقعا عبرتنا کا سزا حغشا درائش اغیت حاضروا آسوک شدائن رسوم وموعظتا للمتقین او عشو دا پارد متقیانو دا دی امت وَإِذْ قَالَ مُوسَى لِقَوْمِهِ او کم مخشویل موسیٰ علیہ السلام خپل قوم تا ان اللہ یأمرکم ان تذبحوا بقرہ یقینا اللہ تعالی تاس حکم درکی شلالک یوغام قالوا تتخذنا هزوا ویل دی آئینی سیتم لراتو خکرشیم قال اعوذ باللہ ان اکون من الجاہلین ویل موسیٰ علیہ السلام پنائی غرم پا اللہ سلام چشمزو د جہل کون کنا قالوا ادع لنا ربك يبين لنا ما لونها ویل دی دعا غرم لرا دخبر ربنا چی بیان کی منگتا صد رنگ دے غام قال انه يقول انها بقرة صفراء ویل موسیٰ علیہ السلام یقینا اللہ فرمائی دا غوادا زیرام فاقع لونها تیز رنگ دے نا تیز دے رنگ داغے تسر الناظرین و خوشالک یا شال راچ دے تگوریم قال ادع لنا ربك يبين لنا ما هي ویل دی دعا غوارا منگ لرا دخبر ربنا چی بیان کی منگتا چسری نور صفتو ندائیم ان البقرہ تشابہ علینا یقیناً دا قسم دغوا گڑوڑ شبم واندیم وَإِنَّا إِن شَاءَ اللَّهُ لَمُهْتَدُونَ اور یقیناً منگا کشر اغاڑی اللہ تعالی خام خارسید ان کیوں مقصد خلتا قال انه يقول انها بقرة ویل موسیٰ علیہ السلام یقیناً اللہ فرمائی دائیو غادا
لا ذلول ند پکار لگول شیم تصیر الارض ناڑی ازمکی ولا تسقی الحرثا نخربی فصل لرام مسلمت روغ موٹرا لا شیت فیا نشت از مخالف داغ پائے کی قالوا الآن جئت بالحق دیویل وستی راتلو کل پورا بیان سرام فذبحوها وما كادوا يفعلون نالا لکڑ دی آغی لرا پست دی بیان نام انونی دی چیدار کا کار کڑے مخید دی بیان نام وَإِذْ قَتَلْتُمْ نَفْسًا فَادَّارَأْتُمْ فِيهَا او کلشی وجہ تاسو یوتن مختلف شوئے قرآن کی دا مبارکی واللہ مخرج ما کنتم تکتمون اللہ راہ کارکون کے دے حاغا شے چتاسو یہ بٹوئے فَقُلْنَا اضْرِبُوهُ بِبَعْضِهَا نویل منگا وہے دلرا پر ٹکڑ داغیں كذلك يحيي الله الموتى دغسی جوندی قریب اللہ تعالی مڑو لرام ويريكم آياته او خیتا استعان خید قدرت فل لعلكم تعقلون دید پارا شتا صدا قد نکار والے ثم قصت قلوبكم من بعد ذلك بیا سخش والستاسونا پستر واقعاتنا فہی کالحجارت او شد قصوام ردازونا پشانت دا گٹوری بلکہ زیاد سختی داغی گٹوناوم وَإِنَّ مِنَ الْحِجَارَةِ لَمَا يَتَفَجَّرُ مِنْهُ الْأَنْهَارُ زدچی یقیدن بازی دا گٹونا خام خادیم چڑیر بیگی دائین سندنا وَإِنَّ مِنْهَا لَمَا يَشَقَّقُ ایقیناً بعض دینا خام خواہش اوشوین فَيَخْرُجُ مِنْهُ الْمَاءُ روزی دائن وَوَمْ وَإِنَّ مِنْهَا لَمَا يَهْبِطُ ایقیناً بعض دگٹنا خام خواہش شرار غڑیم من خشیت اللہ دا ٹول دا اللہ دا یرد وجیم وما اللہ بغافل عما تعملون اور دا اللہ تعالی غافل دا غکارنا چتاسو کوئے افتطمعون ان یومنون لکم آیتم کوئے تاسو مومنانو چی خبر بومنی دا خلق ستاسو وقد كان فريق منهم او حال دارے چدائے اردل درینا يسمعون كلام الله اوردی کلام دا اللہ لرام ثم يحرفونه من بعد ما عقلوا جادی بد ایمانی دائے پسائن شپوشی دائے پمانو وهم يعلمون وحال دار دی پوئی چدا گناہ دے وَإِذَا لَقُوا الَّذِينَ آمَنُوا قَالُوا آمَنَّا کلچ مخامق شدید مومنان سرادی ویمون خو ایمان راوڑے وَإِذَا خَلَا بَعْضُهُمْ إِلَى بَعْضٍ کلچ یوازشی باز دید باز سرام قالوا اتحدثونهم دیوی آیا تاسو خبر ورکوئے غیل رام بما فتح اللہ علیکم پائے خبرو چی خودلی تاست اللہ تعالی لیحاجوکم بھی عند ربکم عاقبت دائے دیوا زور اور شیپ حجت کی پائے سربتاسو پنیز درفستاسو افلا تعقلون آئے ولید عقل نکارنا لے ومنهم أميون لا يعلمون الكتاب
باعث دینان پڑھ خلق دین پوئیگی پا کتابانے الا امانیہ لیکن تابداری کئی دا خواہشاتو دا مولیانو وَإِنْهُمْ إِلَّا يَظُنُّونَ وَنَذِرِ مگر گمان چلئیم فَوَيْلٌ لِلَّذِينَ يَكْتُبُونَ الْكِتَابَ بِأَيْدِيهِمْ نو تبعید آئے کسانو رائشی لکی کتاب لرا پخپل اللہ سنو ثم يقولون هذا من عند الله بیاوائی دا خدا اللہ طرف ندے لیشتروا به ثمنا قلیلا دیر پاراچ حاصلی دی باعثرا دنیا معمولی فوائل لهم مما كتبت ایدیہم نو تبعید دی لرا دوجد آئینا شریک دی لاسون دی وویل لهم مما یکسبون نو تبعید دی لرا دائینا شریک گٹی پدی سرام وقالوا لن تمسنا النار الا ایاما معدودا اوائدی شریع بن رسی منتورد جہنم مگر یو سورج شمیر لشیم قل اتخذتم عند الله عهدا تو غسل تاسو بنی زلاوانی لوزم فلن يخلف الله عهدا نیشر خلاف نکی اللہ تعالی دخبل لوزنا ام تقولون علی اللہ ما لا تعلمون بلکہ جوڑائے تاسو پا اللہ وانے خبریش نپوئے گئے تاسو بلا داسن دا بلکی من کسب سیئہ چاچے اکڑو بدکار وحاتت به خطیئتهم اراغیر کدلنا دے گناہ دل ترمرگ پورے فاولائک اصحاب النار ندا کسان دی اور والا ہم فیہا خالدون دیوا پائے گا میں شویم والذین آمنوا وعملوا الصالحات آکسان چیمان راوڑے عملوں نے کری موافق دا وحی سرام اولئک اصحاب الجنہ دا کسان جنت والذی ہم فیہا خالدون دیو بائے کے مشہیم وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ او کلچ آغست امونگا پوخ لوز دا بنی اسرائیلنا چی بندگی بند کوئے تاسو سواد اللہ ندبل وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا انیکی بکوئے مورب داسر انیکی کول وَذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينَ اخپلوانو سرا یتیمانو سرا ومسکنانو سرا وَقُولُوا لِلنَّاسِ حُسْنًا وَعَيْبَ خَلْقُ تَعْخَيْسْتَ خَبَرِهِمْ وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ وَپابندی کوئے دمانزو اور کوئے زکاة ثم تولیتم الا قلیلا منکم بیا مخواڑو تاسو ددیل وزنا مگر لکسانو ستاسونا وانتم موردون وعدت ساسو دے مخاڑول وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَكُمْ او کلچ واغستمگا مضبوط لوستاسو لا تسفکون دماءکم نبتو یوائے تاسوینی دخپل وینی دیوبل پنا حقام ولا تخرجون انفسکم من دیارکم انا موبا سے تاسویو بلران دکورن استاسونا ثم اقررتم بیا اقرارکو تاسو بدی لوزم وانتم تشہدون و تاسم شہادت گوئن ثم انتم ہاؤلاء تقتلون انفسکم بیا تاسو اے خلقو وجنے تاسو خبرزاننا وتخرجون فریقا منکم من دیارہم
او باسے اوڈل استاسو ذکورن داغینا تظاہرون علیہم بالاسم والعدوان مرگتیا کوئے تاسو دیو بل سرا دئی پا مقابل کی پا گناہ پا ظلم کی وَإِيَّاتُكُمْ مُسَارًا تُفَادُوهُمْ او کراشی دا کسان تاسو قیدیان نخلاصوئے تاسوئی لرا پفیدیو ورکولو وَهُوَ مُحَرَّمٌ عَلَيْكُمْ مِخْرَاجُهُمْ او شاندار حرام کڑشور پتا سبانی استلائی افتؤمنون ببعض الكتاب وتکفرون ببعض آیا فسیمان لرائے تاسو ببعض حصہ کتاب او کفر کوئے ببعض حصہ فما جزاء من يفعل ذلك منكم ننشت بدد آغچا شکی دا کار استاسونا الا خزی فی الحیات الدنیا مگر شرمندگی بجون دنیاوی کی ویوم القیامت یردون الى اشد العذاب اور پرزد قیامت باو گزول شدید سخت عذابتا وما اللہ بغافل عما تعملون وند اللہ تعالی غافل دائے کارنا شتاسوی کوئے اولئک الذین اشتروا الحیات الدنیا بالآخرہ دا خلق دیش خوخڑے جن دنیای باخرت فلا يخفف عنهم العذاب ولا هم ينصرون نبشی اس پکولے ددین عذاب مقرر ددی و نبتی سرا مدد کے دیشی وَلَقَدْ آتَيْنَا مُوسَى الْكِتَابَ آیا خیدن مرکڑو منگا موسیٰ علیہ السلام در کتاب تورات وَقَفَيْنَا مِن بَعْدِهِ بِالرُّسُلِ اور پر لپسیلے گلیو منگا داغن رسولان وَآتَيْنَا عِيسَى ابْنَ مَرْيَمَ الْبَيِّنَاتِ اور کرو منگا عیسیٰ عزوید مریم تاخکار دلیلنا وَأَيَّدْنَاهُ بِرُوحِ الْقُدُسِ اکلکڑو منگا دلرا پر روح پاک سرام أَفَكُلَّمَا جَاءَكُمْ رَسُولٌ بِمَا لَا تَهْوَىٰ أَنفُسُكُمُ اسْتَكْبَرْتُمْ آیا نہر وقت شراب اوڑتا اس رسول دا سی خبریش نبغختے استاس النفسنون تاسلوی کو لدائینا ففریقا کذبتم نیوٹلا در رسولانو تاسو دروغجنو گرزول وفریقا تقتلون و بلڈلا تاسو وجلا وقالوا قلوبنا غلف او ایل بدی زمگا زنا ڈک دی دا علمنا یا زنا زمگا بندی پا پردو کی بلعنہم اللہ بکفرین بلکہ لعنت کرے اللہ پدیوانے پسود کفر ددی فقلیلا ما یؤمنون دیر کم ددین ایمان روڑی ولما جاءهم کتاب من عند اللہ مصدق لما معهم اور کلش رائے دی تا کتاب دا طرف دا اللہ نا تصدیق ان کے رائے کتاب منشد دی سردیم وَكَانُوا مِن قَبْلُ يَسْتَفْتِحُونَ عَلَى الَّذِينَ كَفَرُوا او دی مخید رات للو دی کتابنا مدد بے قختد اللہ تعالیٰ دا کافرانو پا مقابلہ کی فَلَمَّا جَاءَهُمْ عَارَفُوا كَفَرُوا بِهِ نارکل چراغ دی تاغشیش دی پی جندو انکارو کو دی پاغبانی دزدوئیم فلعنت اللہ علی الکافرین لعنت اللہ تعالی دے کافران باندے دا کیسٹ دا ملاوی دو پتہ یاد ساتھی ایوب اسلامی کیسٹ مرکز دا قسانی شاعتا کباڑی بازار پیخور خار بیس مشتروا به انفسهم بد حغائے چخص کری دی باعث رضان اخبل ان یکفروا بما انزل اللہ
کفر کی دی پائے چ اللہ تعالی نازل کرے بغیاً دوجد زد عنادنا ينزل اللہ من فضله پدی خبر چرالی کی اللہ تعالی باز فضل خبل علی من یشاء من عباده پاشا بانے شوغاڑی اللہ تعالی دخل بندگانو نام فباؤوا بغضب لا غضب ناختشدی بیو غضب سران دا پاس دبل غضبنا وللکافرین عذاب مہین او خاص کافران در عذاب دے رسوا ان کے وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا بِمَا أَنزَلَ اللَّهُ او کم وقت ویلی شید ایمان روڑے پائش اللہ تعالی نازل کرے قالوا نؤمن بما انزل علینا دیوئی منگ ایمان روڑو پائش نازل کرے شرے پمون ویکفرون بما وراء او کفر کی دی پائش سوا دائی ندیم وهو الحق مصدقا لما معهم او دا ما سوا حقم دے او تصدیق ان کے رائے کتاب چی دلی سرائے قل فلم تقتلون انبیاء اللہ من قبل ان کنتم مومنین توائن ولی وجل تاسو پیغمبران دا اللہ مخی دلی تورام مخی دلینا کئے تاسو ایمان روڑن کی بتورات وَلَقَدْ جَاءَكُمْ مُوسَى بِالْبَيِّنَاتِ وَيَقِينًا راوڑو تاستا موسیٰ علیہ السلام مخکارا دلیلنا دا توحید ثم اتخذتم العجل من بعده وانتم ظالمون بیاونیو تاسو سخیل را پخدای سرا پسدانا و حال دارے چے تاسو ظلم کوم وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَكُمْ وَرَفَعْنَا فَوْقَكُمُ الطُّورَ وَقَلَ جَاغَسْتُمْغَا مضبوط لَوْ اسْتَاسُ وَپُورْتَكْرَوْمُ اسْتَاسُ دَپَاسَ طُور غَرَمُ خُذُوا مَا آتَيْنَاكُمْ بِقُوَّةٍ وَاسْمَعُوا وَيْلُوا مُنْغَاوُنِ سَعَائِشِ دَرْكْرِ مُنْغَتَاسْتَ بَطَاقَتْ اور ایدر احکام قالوا سمعنا وعصينا دیو علمگا ویدلے اونگا نمانوم واشربوا في قلوبهم العجل بكفرهم او گٹوٹ کڑشو دری پزنوں کے محبت دسخی بسود زور کفر دری قل بئس ما یامرکم به ایمانکم ان کنتم مومنین تو بد ہاشیچ حکم در کی تاست پائے ایمان ستاسو کتاسو ایمان والا قل ان کانت لکم الدار الآخرت عند اللہ تو کچروی ستاز دپارا کور رستنیش جنت دے پنیز اللہ خالصتا یواز ستاسو من دون الناس سواد نور خلقنا فتمنوا الموت ان کنتم صادقین نو غوڑے مرگ لرا پدروغ جنوانی کتاسو رشتنی ہے ولن يتمنوه ابدا بما قدمت ایدیہم کوئی شری نغاری دی مارگ ہیر گئے فسودائے ملنو چی مخکلی گلی لا سنو ددیم واللہ علیم بالظالمین اللہ تعالی خپوئے دے پحال دے ظالمانوں وَلَتَجِدَنَّهُمْ أَحْرَصَ النَّاسِ عَلَى حَيَاةٍ او خامخاؤب ممیت دیل را دیر ہی رسناک دعام خلقنا پجن دنیاویم وَمِنَ الَّذِينَ أَشْرَكُوا دے شرک انکنہم يَوَدُّ أَحَدُهُمْ لَوْ يُعَمَّرُ أَلْفَ سَنَةٍ ارمان کی ہر یو دریش عمر دے ورکڑشی زرکالا وما ہوا بمزحزہ من العذاب ان يعمر ان دے دا کس بچکون کے دل رد عذاب دالانا چ عمر دے ورکڑشی واللہ بصیر بما يعملون اللہ تعالی لدن کے رضا عملون شدیئے کئی
قل من كان عدوا لجبريل فإنه نزله على قلبك تو سوک چی دشمنی دا جبریل ناغ تبارے زکا جبریل راوڑے دا قرآن ستابد بإذن اللہ پا حکم دا اللہ مصدقا لما بین یدے تصدیق ان کے لدائے کتابوں چمخ کی دے قرآن نریم وہدن و بشرا للمؤمنین و ہدایت دے او خوشحالی دپار ایمان والو من کان عدوا للہ و ملائکتہ و رسلہ و جبریل و میکال اغسوک چی دشمنی دا اللہ و دا غد طول ملائکو دا غد رسولانو او خاص دا جبریل و میکال فإن اللہ عدو للکافرین یقینا اللہ دشمن نے دا سی کافرانو وَلَقَدْ أَنزَلْنَا إِلَيْكَ آيَاتٍ بَيِّنَاتٍ اور یقینا نازل کریم گتا آیاتنا واضح وما يكفر بها إلا الفاسقون وإنکار نکی دینا مگر آسوک چوتلی دا حکم دا اللہ نام او كلما عاهدوا عهدا نبذه فريق منهم آیا روح چلاوس کرے دیو لال مات کرے غیل رائے اور ڈلے دینا بل اکثرهم لا يؤمنون بلکہ دیر دین ایمانم نروڑی ولما جاءهم رسول من عند الله مصدق لما معهم اور کلش رائے دی رسول طرف اللہ نام تصدیق ان کے دائے کتابوں چدی سرئی نبذا فریق من الذین اوتوا الكتاب کتاب اللہ وراء ظہورہم نو غزو یوڈلی دائے کسان ناچی ورکڑشر کتاب دا اللہ لرا اورتا دشاگان اخبلنا کانہم لا علمون نشولی گویا کی دی سیلم نلریم واتبعوا ما تتلو الشیاطین علی ملک سلیمان وطابداری اکردی دعائش لستبا شیطانانو وزمان دباد شاید سلیمان علیہ السلام کے وما کفر سلیمان کفر نو کرے سلیمان علیہ السلام ولكن الشیاطین کفروا لیکن شیطانانو کفر کرو یعلمون الناس سحر زگا خود بے خلق تجادو وما انزل على الملکین ببابل و تابداری اکردی دائے شرالے گلشو پتو ملائکو ببابل خار کے ہاروت و ماروت نمیو ہاروت و ماروت وما يعلمان من احد حتى يقولا اور تعلیم نور کو دی شاطر سحر تردیش ورتب اویل نصیحت دپارا انما نحن فتنة یقینا خصاص دپارا امتحانیو فلا تکفر نکفر مکوا پیز دکلو دجادو فيتعلمون منهما ما يفرقون به بين المرء وزوجه نیزکو بدی داغینا حاغا چی جدائی بیرا واسطہ پسو دائے پمند سڑیو دخددہ کے وما هم بضارین به من احد الا بإذن اللہ انو دی ضرر ورک ان کی باعث رئیشتا مگر پا حکم دا اللہ ویتعلمون ما یضرهم ولا ينفعهم اور اس دکول دیا غیر منائش نقصان ورکو دیتا اس نفین ورکو لدیتا وَلَقَدْ عَلِمُوا لَمَنِ اشْتَرَاهُ مَا لَهُ فِي الْآخِرَةِ مِنْ مُخَلَاقٍ ایقیناً خفو ادل دی چچا واغست دا جادو نبی دل را پاخرت کے اس حصہ دا ثواب وَلَبِئْسَ مَا شَرَوْا بِهِ أَنفُسَهُمْ او خام خابت دا عائش خسکڑی دی پائے سردان نخبل لو کانو یعلمون کدی پیدے
ولو انہم آمنوا واتقوا او کدے خلق ایمان راوڑے او زان ساتلے دا کفر و دا سیرنا لمصوبت من عند اللہ خیر خامخا دیر ثواب شد اللہ دا طرف ندے غردے لو کانوا یعلمون کشر دی پویل للیم یا ایوہ الذین آمنوا لا تقولوا راعنا ایمان والو موئے تاسو لفظ رائنا وقولوا انظرنا واسمعوا اوائے تاسو لفظ انظرنا و بیاغوکی دے خبر داغتا وللکافرین عذاب علیم و دا پارا دا کافران و عذاب درناک دے ما یود الذین کفروا من اہل الكتاب وللمشرکین نغاڑی کافران خلق چی کتابیان دی اور نور مشرکان خلق ان ينزل علیکم من خیر من ربکم چی نازل دکڑیشی پتاسو سوحی استاسو درب طرفنا واللہ یختص برحمته من یشاء اللہ تعالی خاص دی پخپل رحمت سرائے چالچی وغاڑیم واللہ ذو الفضل العظیم اللہ تعالی خاوند الفضل لیم ما ننسخ من آیت او ننسها آج بدل کو منگا آیو آیت حکم داغی یا تلاوت دائے آئیر کم آئے لرستانا ناتی بخیر منها ومثلها روڑونگا غرد آغین آیا دائے پشان ألم تعلم أن الله على كل شيء قدير آیت نپوئے گی یقینا اللہ تعالیٰ پارسی بانے قدرت لرن کرے ألم تعلم أن الله له ملك السماوات والأرض آیت نپوئے گی یقینا اللہ خاص غلرہ باسعید اسمانوں دزمکرام وما لكم من دون الله من ولي ولا نصير اور نشتتاس لنا دا اللہ نے سوائے سکھ بچ گا ان کے ان مددگار ام تريدون ان تسألوا رسولكم كما سئل موسى من قبل آیا غوارے تاسو چی اعتراضونوں کے پر رسول خبل لگسنگ چی اعتراضون شو پر موسیٰ علیہ السلام ددین مخیم ومن يتبدل الكفر بالایمان اچانچ واغس کفر لنا فبدل ایمان فقد ضل سواء سبیل یقیناً دے اوڑی برابر لارنا ود کثیر من اہل الکتاب لو یردونکم من بعد ایمانکم کفارا غاڑی دیر دے کتابیانونا چی واپس کی تاسلنا پس ایمان ساسونا کفر کون کی حسدا من عند انفسهم دا دوی دا حسد چی پیدا شید دی دا نفسنونا من بعد ما تبین لهم الحق رسط دائنا شخص کار شعر دیت حق فعفو وصفحو نعفو کے درینا ومختنار وی حتی آیاتی اللہ بیعمریم تردی چراولی اللہ تلاق پلحا خاص حکم ان اللہ علا کل شئن قدیر یقیناً اللہ تعالیٰ پاسی بانے قدرت لرن کریم واقیموا الصلاة وآتوا الزکاة اور پابندی دمان زکوے اور زکاة ورکوے وما تقدموا لأنفسكم من خیر تجدوه عند اللہ آج لے گئے مخی دپارات زانو نخبلو خوش نیک عملی ابمو میں تاسو داغ ثواب دا اللہ سرعام ان اللہ بما تعملون بصیر یقیناً اللہ تعالیٰ پائے ملون چتاسو کوئے لدن کرے وقالوا لن يدخل الجنة الا من كان هودا او نصارا ادیوائی شرع داخل بنشی جنت تا مگر آسوک چی یہودی یا نصرانی
تلک امانیهم دا خواہشات ددیم قل ہاتوا برہانکم ان کنتم صادقین تو روڑے تاسو خکار دلیل تاسو کتاسو رشتنی ہے بلا بلکہ دا صدا چی من اسلم وجہو للہ و محسن چاچی تابع کو خپل مخ خاص اللہ لراؤ دیو احسان کو ان کے باقیدہ کے بتوحید فلہو اجرہو عند رب پارا ثواب دامن دے پنی ضرب ددوں ولا خوف علیہم ولا هم يحزنون انبی حسیرہ پدی ونبی غمجن کی وقالت اليهود ليست النصارى على شيء اوائی یہودیان ندیدہ نصورا پیس دین ماننے وقالت النصارى ليست اليهود على شيء اوائی نصورا ندی یہودیان پیس دین ماننے وهم يتلون الكتاب وحال دار دوار دلیل لکتابنا كذلك قال الذين لا يعلمون مثل قولهم دغصب ویلائے کسانو چیل من لرو پشاند وینادریم فاللہ یحکم بینہم یوم القیامہ نو اللہ و فیصلو کی ددی ترمند قیامت پر فیما کانو فی اختلفون پائے خبرو کی چری پائے کے اختلاف کریم ومن نظلم ممن منع مساجد اللہ ان یذکر فیہا اسمہ اسوک دلوی ظالم نے داشانا چی منقید اللہ دا جماعتننا چی یاد کرشی پائے کہ خاص نند اللہ پا توحید وصافی خراب آودی کوشش کی دائے پروانی کے اولئک ما کان لهم من يدخلوها الا خائفین دا کسان ندی مناسب ایل رائش داخل شی دی جماعتنو تا مگر پتا سال کی چی روکیم لہم فی الدنیا خزی دید پارا دنیا کی شرمندگی دا ولہم فی الاخرت عذاب نظیم اور دید پارا پا آخرت کی عذاب دلویم وللہ المشرق والمغرب اور خاص اللہ درد مشرق و مغرب فینما تولوا فسما وجه اللہ لکم خواہش تاسو گرزوئے مخونان علتکید اللہ تعالی مخشترم ان اللہ واسع علیم یقینا اللہ تعالی فراخ فضل والد وعلم نے پارسم وقالوا اتخذ اللہ ولدا اوائی دینی ولد اللہ تعالی زان لزوئے اولاد سبحانہ پاک تے اللہ دا اولادنا بل لہو ما فی السماوات والارض بلکہ دا اللہ اختیار کی آغٹول سیدنا شری اسمان نوزمکہ کے کل لہو قانتون ناٹول دی اللہ لرا طاعت کا ان کی بدیع السماوات والارض ناشنا پیدا کون کے دا اسمانوں دزمکی دے وَإِذَا قَضَى أَمْرًا فَإِنَّمَا يَقُولُ لَهُ كُن فَيَكُونُ وَقَلَشِ وغاڑی اللہ تعالی وکار کول ویاغی توشان وآغوشیم وقال الذين لا يعلمون لولا يكلمنا الله أو تأتينا آية اوایا کسان چلم نلریم ولی خبر انکی موسر اللہ تعالیٰ پخپل آیا ولی نرازی مونتا نخج مونغارو کذالک قال الذین من قبلهم مثل قولهم داسی ویلوائے کسانو چدرین مخیو پشاندوئے نادرین تشابہت قلوبهم یوشان شیری ددی زونا دے والسلام قد بین الآیات لقوم یوقنون یقیناً واضح کری منگا دیر دلیونا قوم دا پارانچی یقین لریم انا ارسلناک بالحق بشیرا و نذیرا یقیناً لگلے منگا تو پا حق سرائے زیر ورکون کے ویر ورکون کے ولا تسأل عن اصحاب الجحیم
اور تپوس نشی کے دستانا پبار دا جہنم والو کے ولن ترضى عنك اليهود ولا النصارى حتى تتبع ملتهم ایشرین رضا کی استان یہودان و نصارا تردیش تروان شی دریب دن بسے قل ان هدى الله هو الهدى تو ہدایت اللہ تعالی شرے بسغ حق ہدایت دے ولئن اتبعت اهواءهم اقبل فرض روان شت دریب خواہشات و بسے بعد الذي جاءك من العلم پس دائے نشراغ لیتا علم چی وحید قرآن نام ما لک من اللہ من ولی ولا نصیر نبی تعالی راد اللہ دا طرفنا سوک بشک ان کے ہونا مددگار الذین آتیناہم الکتاب یتلونہ حق تلاوت آکسان چی ورکڑے منعیت کتاب للی دا کتاب پلائق لستل دریم اولئک یؤمنون بدا کسان ایمان لری بدائی کتاب ومن یکفر به او چاچ کفر کو بدے کتاب فاولئک هم الخاسرون ندا کسان دی پورا توانیان دی یا بنی اسرائیل اذکروا نعمتی التي انعمت علیکم اے اولاد یعقوب علیہ السلام یاد کے نعمتنا زما ہوا شکری ما بتاسو وانی فضلتکم علی العالمین او خاص دا انعام چما غروالے دکڑو تاستا بخلقو دا زمان استاسو واتقوا یوم لا تجزی نفس عن نفس شیئا او یر گئے عذاب دا غوزنا شنبشی لرکو لیس نفس دبل نفس ناس حصد عذاب ولا يقبل منها عدل انبشی قبل دے دائے نفس ناس بدلا ولا تنفعها شفاعا انبا نفور کولشیات سفارش ولا هم ينصرون انوادی سرا سے امداد کے ریشیم وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ او کلاش امتحانوں کو پہ ابراہیم علیہ السلام رب داو پیوسو کارون سرام ناغ پورا پورا داکل قال انی جاعلک للناس اماما ویل اللہ یقینا گردون دتا دخل کو دپارا پیشوار دین قال ومن ذریتی ویل آغاو گرزے بازی دولاد زمانہم قال لا ینال عہد الظالمین ویل اللہ نرسی زمان اللہ والظالمان تام وَإِذْ جَعَلْنَا الْبَيْتَ مَثَابَةً لِلنَّاسِ وَأَمْنًا او کلچو گرزم بیت اللہ زیدتلو راتلو دپار دخل کو زید آمن وَاتَّخِذُوا مِن مَقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى اول منگاونی سے زید ادریدو دے ابراہیم علیہ السلام نا زید ماندو واحدنا الى ابراہیم و اسماعیل حکم ورکم ابراہیم و اسماعیل علیہ السلام تا ان طہرا بیتی چپاک ساتے کور زمان للطائفین والعاکفین والرکع السجود دپارا دطواف کو ان کو اور دپارا دے اعتکاف کو ان کو رکوع و سجدہ کو ان کو وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ اجْعَلْ هَٰذَا بَلَدًا آمِنًا وکم مخشویل ابراہیم علیہ السلام اے ربا اگر دعا داز خاریہ امن والا
وارزق أهله من الثمرات اور کوا ددی وسیدن کو دار قسم میں وغلونا من آمن منهم بالله واليوم الآخر خاص کرائے کسان دا شیمان راوڑے ددین پا اللہ و پرسنے قال ومن كفر فأمتعه قليلا ویل اللہ روزی بور کوم زاغ شاتا چ کفر کڑی نو نفع بور کو ماغتا سلگ زمانہ ثم اضطره الى عذاب النار بیاوے پزور لگم عذاب دورتا وبئس المصیر بد زید ورسلو دا جہنم وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ وَكَمْ وَخْشِ پورتکول ابراہیم علیہ السلام بنیادنا دا بیت اللہ نا و اسماعیل علیہ السلام ربنا تقبل منا دوارو ویل یا ربا قبول کدا زمنا انکا انت السمیع العلیم یقیناً تو خاص تو ہر سورے اور وارسمان پوئے ربنا واجعلنا مسلمین لک اے رباو گرزے منگا ہمیشہ تابدار تعالی ومن ذریتنا امتا مسلمتا لک اور اولادم دوارنہم یومت چاہی خاص تابداری کئی تعالی وارنا مناسکنا او خیمتا طریقی دے عبادات زمنگا وطب علینا او خپل مہربانے کی پمنگا انکا انت التواب الرحیم یقیناً توڑے تو بقلوں کے رحم کون کے ربنا وابعث فیہم رسولا منہم اے ربا اولے گے پد امت مسلمہ کے اور رسول درید جنسنا یتلو علیہم آیاتک چی بیانی پدی بانی آیت نستا ویعلمہم الکتاب والحکمہ او تعلیم ورکی دیتا دا قرآن و سنت ویزکیہم و پاکی دل راد ناکاراخد و اخلاقنا انکا انت العزیز الحکیم یقیناً تو خاص پاسبانی زور والے حکمت والے ومن يرغب عن ملت ابراہیم الا من صفح نفسا وناڑی مخد ملت دین دا ابراہیم علیہ السلام نام مگر آسوک چی جاہل کڑی اخبر دان لرام وَلَقَدْ اصْطَفَيْنَاهُ فِي الدُّنْيَا آیقیناً غرکڑو من دل راپ دنیا کی وَإِنَّهُ فِي الْآخِرَةِ لَمِنَ الصَّالِحِينَ آیقیناً دیوا پاخرت کے مخامخاد کامیاب نویم اذ قال له ربه اسلم کم مخشی ویلدتا رب تابع اوسا ہمیشہ قال اسلمت لرب العالمین ویل ابراہیم السلام تابع امزامی شاد پارد رب العالمین وصا بها ابراہیم بنیہ ویعقوب وصیت کو پدی توحید ابراہیم السلام مخبل زامن دا یعقوب علیہ السلام یا بنی ان اللہ اصطفى لکم الدین ویل دیئے زامن زمائے خنن اللہ غرکڑے تاست پار دین اسلام فلا تموتن الا وانتم مسلمون نمم رہتا سم مگر پدا سے حال کی چھ اسلام قبل ان کی
كنتم شهداء إذ حضر يعقوب الموت آیتا سو حاضر ویم کلچی رانیز دیش یعقوب علیہ السلام تمر اذ قال لبنیه ما تعبدون من بعدی کلچی ویلا اخفل زامنو تام دچا بندگی بکوی تاسو زمان رستوم قالوا نعبد الہک و الہ آبائک ویلائی من بندگی کوم استاد معبود و معبود مشران استاد ابراہیم و اسماعیل و اسحاق چنمون دی ابراہیم علیہ السلام و اسماعیل علیہ السلام و اسحاق علیہ السلام الہ واحد حقدار بندگ یوزات ونحن له مسلمون امنگ یواغلرا اخلاص کو ان کی بندگ تلک امت قد خلت دائے اوڈر دا مخی تیرا شویدہ لہا ما کسبت ولکم ما کسبتم اغیل را ثواب دا غاملون چکڑی اغیم او تاسل ثواب دائے چی تاسو کڑی ولا تسألون عما كانوا يعملون او تپوس نشی کے دیستا سنا دائے کارونو چائی کول وقالوا كونوا هودا و نصارا تهتدون او آئیدی خلقتا شیطاسو یہودیان یا نصارا شین ہدایت بمومے قل بل ملت ابراہیم حنیفا تو بلکہ تابداریو کے دین دے ابراہیم السلام شکل کو بتوحید وما کان من المشرکین نو دے د مشرکان دلنا قولوا آمنا باللہ وما انزل الینا وائے دری بجواب کے ایمان راوڑے منگا پالا اور پائیں کتاب جنازل کڑے شیر منگتا وما انزل الى ابراہیم و اسماعیل و اسحاق و یعقوب والاسباط اور حقی چی نازل کرشو ابراہیم علیہ السلام و اسماعیل علیہ السلام و اسحاق علیہ السلام و یعقوب علیہ السلام و نور اولاد داغتا وما اوتی موسیٰ و عیسیٰ اور پائے کتابنو چی ورکرشو موسیٰ و عیسیٰ علیہ السلام تا وما اوتی النبیون من ربهم اور پائے چی ورکڑشی نورو پیغمبرانو تا طرف درب دینا لا نفرق بین احد منهم جدائی نکم پمنز شاکی دری انبیاؤنا پیمان روڑلو کی ونحن له مسلمون ہم خاص اللہ تا اخلاص کو ان کی دا بندگئے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا نُکھ ایمان روڑو دے خلق بشان دائے شتاسو بھی ایمان روڑے دے یقیناً دی ہدایت مند وَإِن تَوَلَّوْا كَرِيمُ خواڑو فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ یقیناً دی بلری دشمنے کی دی فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ نخامخا بشپ ساتھی تعالی رددین اللہ تعالی وهو السمیع العلیم واللہ سوری بار سپوئے دے صبغت اللہ وائے قبول کرے منگا رنگ دا اللہ ومن احسن من اللہ صبغا اسوک دے دیر خیست دا اللہ نا پرنگ ورکولو کی ونحن له عابدون ومغا خاص اللہ لرا بندگی کون کیون قل تحاجوننا فی اللہ وهو ربنا وربکم تو آیا جگڑ کوئے تاسو زمون سرام اولوہیت اللہ تعالیٰ کے اور حال دارے چ اللہ زمونگم رب دے اور تاسو رب دے
ولنا اعمالنا ولکم اعمالکم او زمگ پارا بدلا عملون زمگ او تاسو لرا بدلا عملون تاسو دا ونحن له مخلصون امغی واللہ لرا اخلاص کو ممکن ام تقولون ان ابراہیم و اسماعیل و اسحاق و یعقوب والاسباط آیتا سوائے یقینا ابراہیم علیہ السلام و اسماعیل علیہ السلام و اسحاق علیہ السلام و یعقوب علیہ السلام اولاد داو کانو ہودن و نصارا دی یہودیان یا نصاراو قل انتم عالم ام اللہ ویدیت آیتا سخب ویدری بحالو کا اللہ پویدے ومن نظلم ممن کتم شہادتا عنده من اللہ اسوک دے دل ظالم دا شانا چپٹی غیلم شدد سرید اللہ دا طرف نویم وما اللہ بغافل عما تعملون اند اللہ غافل دا عملنا چتاسوی کوئیم تلک امت قد خلت دام یوڑا رامخ کی تیر شیدہ لہا ما کسبت ولکم ما کسبتم دیل رسواب دا عملون شائی کری او تاثر الزواب دا عملون چتاسوی کری ولا تسألون عما کانوا یعملون او تپوس نشی کے دے ساسونا دائے کارون چاہی کول سيقول السفهاء من الناس زرد وي قمقل خلقنا ما واللهم من قبلتهم التي كانوا عليها سشيو غرزو دا نبی و صحابہ دائے قبلنا شدیو واغی تمخکون کی قل للہ المشرق والمغرب تو آیا خاص اللہ لرا مشرق و مغرب دے یہدی من یشاء الى صراط مستقیم ہدایت کی چالچ واڑی سید لاری طرف دام